ڪراچي وڃڻو آهي. سچ پڇو توهان پنهنجا ڀائر آهيو، پنهنجا ئي سنڌي ڀائر آهيو. ٿوري ٿوري صلاح آهي جيڪڏهن مان ڪراچي پهتم ته لازم روزگار ڪنهن فيڪٽري ويڪٽري تي ڪم ڪندو يا ڪرايو ڪونهي توهان مٿان هيلپ ڪيو جيڪو اسان پاڻ مزور آهيون. سيٺ ڏي وڃ. سيٺ ڪانهي سيٺ ڏي وڃ. اسان وٽ ناهي اسان پاڻ مزور آهيون. سيٺ ويٺو آهي؟ ها سيٺ ويٺو آهي. هل يار مهرباني اها به توهان جي ڀلائي آهي اها به توهان جي ڀلائي آهي مهرباني. سيٺ السلام عليڪم. سيٺ ڇا حال آهي خوش آهيو؟ ٻيو ٻڌايو ڪاروبار ڪيئن صحيح ٿو هلي پيو؟ الله الله خوش ڪري. سيٺ هڪڙو ننڍڙو عرض هيو. يار مان به سنڌي ڀاء آهيان تنهنجو سچ پڇين مان ڪراچي کان ٽيون ڏينهن هتي آيم ڏاڍو بابا بجلي جو بحران برف به مهانگي اصل صرفا اصل وٺجي ويم ۽ پيسا مان وٽ پنهنجا هيا ڪري پيا هاڻي ڪرايو کٽي پيو آ جيڪو ٿي سگهي يار مدد ڪر. ته ڏسين ٿو حال وحال زماني جا اسان وٽ پاڻ معنيٰ مهانگائي لڳي پئي آ برف پاڻ 1500 2000 رپئي جي وٺي ٿا اچون جيڪو برف پاڻي معنيٰ گراهڪن کي ٿڌو ڪري ٿا ڏيون. يار ٻڌ يار چوندا آهن ڪر ڀلا ته هوئي ڀلا. جيڪڏهن ڪرايو ڏينهن ها ته يار پنهنجو سنڌي ڀاء آهيان جيڪڏهن ڦڙي ڦڙي تلاء مان ائين نٿو چوان تون مان کي 1500 ٽڪيٽ جا ڏي جيڪڏهن ٿي سگهي ٿو هڪڙو سئو ٻه ڏئي جنهن به يار هڪڙو تعاون آهي هيلپ آهي هن کي معنيٰ مدد چوندا آهن جيڪڏهن ڪو سئو ڏئي ته مان واعدو آهي تو ڪراچي مون ئي توکي مني آرڊر ڪري موڪليندم. ادا آهن ئي ڪونه ڀاء اسان پاڻ مجبور آهيون نٿا ڏئي سگهون. بس وري به ٺيڪ آ بس ٺيڪ آ بس ڇا ڪجي ڪرايو ڪونهي. اڙي ڇاتي مٿو خراب ٿيو اٿئي. اڙي ڇاتي مٿو مغز خراب ٿيو آ ڏسين ٿو مان هت خودڪشي ٿو ڪيان جي هن ۾ مان ويندم بچي ويم ته سڌو سمنڊ تي سڌو وڃي ڪراچي پڄندم. هي پاڻي سڄو نيڪال ٿي سمنڊ ڪراچي ويندو آ خبر اٿئي. پر تون ڪراچي وڃڻ ڇو ٿو چاهين؟ اڙي منهنجا ادا مان وٽ ڪرايو ڪونهي ڪو مان ڪراچي وڃان. اڙي ماڻهو هن دنيا ۾ کوڙ رحمدل پيا آهن ڪنهن کان گهرين ها ته ڪرايو ملئي ها نه خودڪشي ڇو ٿو ڪرين؟ مان هڪ هڪ کان باقاعدي ائين ٻانهن ٻڌي مان پنان پيو ته به مان کي خيرات نٿا ڏين. جيڪو آهي جيڪي به پئسا اهي برف ۾ کپايا. هاڻي مون کي ڪراچي جو ڪرايو ڪونهي ڪو. هي جيڪو واهه آ نه هي ٽاوري شاخ هي سڌو آهستي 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 موڪليندو سمنڊ موڪليندو اتو مان ٽٻي هڻي نڪرندم سڌو ڪراچي ڪرايو ڪوئي به نٿو ڏي مون کي. پاڙا قلندر پٽئي پاڙا قلندر پٽئي هن ۾ پاڻي ٿورڙو آ. هن ۾ پاڻي ٿورڙو آ. ها هن ۾ جي ڪرندين ڪراچي نه پهچندين. ڄنگهه ڀڄندئي يا. هاڻي جيڪڏهن منهنجي صلاح مڃين ته صلاح ڏيانء؟ ها ها ڏي صلاح، مهانڊو ڀلو نه سهي، ڀلا صلاح ٺاهوڪي ڏيندو آن ڏي. چوري ڪر، پر چوري اهڙي ڪجانء جيئن رڳو ڪراچيء جو ڪرايو نڪرئي، وڌيڪ نه ڪجانء ته موچڙن ۾ مري ويندين. چوري؟ مان ڪرائي لاء چوري ڪيان؟ اڙي اسان سنڌي ڪي چور آهيون؟ اڙي چوري کان ته پوء پنڻ ڀلو. چوري کان پوء پيرين پاڻ ٻانهن ٻڌڻ ڀلو. چوري ڪيان انهي غريبن جي چوري ڪيان جيڪي پاڻ مجبور هجن ان کان مان وري ڪرائي جي لاء مان چوري ڪيان؟ اڙي شرم اچڻ گهرجي مون کي. مان هتي شھدادڪوٽ ۾ هوٽل تي ديڳڙا مليندم، ٻاٽا مليندم، مان تغاري کڻندم ته ڪرايو ڪري ويندس، چوري نه ڪندس.